اوتے ہتھ نہ لڳے۔ السلام علیکم، میں مجیب الرحمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وکھرا سرائیکی۔ اے میݙا دوست، ہمسایہ، بھرا بنو، ایندا ناں جیڑھا ہے محمد ساجد ہے۔ تے اینکوں جیڑھا نا میں اڄ پلینا پیاں سردائی۔ ہاں وے بنو، پی۔ پی، پی۔ گھن، گھن، پی، پی۔ گھن۔ بنو آکھا منی دے وٹیج پوسی۔ اچھا، اݙو پینا پی، گھن، گھن، اچھا۔ اس نے اݙو چاتی ہے نے، ݙیکھ، ادب ݙیکھ میݙے یار دا، ہیں۔ آہدے اے توں پی، میں اݙو چا گھناں۔ ٻہہ بنو، ٻہہ، شاباش۔ یار، کوئی خسرا شسرا یا بھا؟ ٻیٹھی، ٻیٹھی۔ بنو اے ساکوں چٹ کرے نے خود۔ اچھا ویور، ساݙے جیڑھے یوٹیوب دے اتے نیو ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، لائک کرو، شیئر کرو، کمنٹس ضرور کرو۔ تے اے میکوں اڄ آکھے جی میکوں میلہ پھروا۔ ہݨ میلہ تھی ڳئے ختم۔ ہاں سچ، بنو آکھیا نہیں وی میلہ پھروا۔ ولا ہݨ میلے تے کشا کائنی، کیا کیا گھن ݙیواں ݙسا۔ جلیبیاں، مٹھائی، اور تے ݙیکھ کیا کیا ہووے ݙسا۔ ہیں؟ آواز تے کڈھ۔ کشا تے گھن ݙیویں۔ مٹھائی ہووے، جلیبیاں ہوون، کیا ہوون؟ جلیبیاں گھن ݙیویں۔ اچھا، ٻیا؟ مونگ پھلا سر تے ٻدھیسوں آ۔ گرمی ہی وجہ سی کوٹ تے رگڑ تے سر تے ٻدھو۔ او سائیں۔ یار، اے تاں کوئی عجیب بندہ ہے بھائی۔ ݙیکھ، ایندے کنے کوں ہتھ لا رہا، بل تے کانی تھئی کھڑی۔ کن ہلدے کھڑے۔ ہلدے کھڑے تے ݙیکھ، کوئی حلاوت۔ جیں سردائی پیوݨی ہووے، آ ونڄے۔ تے اساں مہمان نوازی کیتے حاضر ہیسے۔ بنو ہݨ ڄلدے پیوں۔ ہیں؟ چل اٹھی، اٹھی، اٹھی۔ او سائیں، اے سردائی مالک ٻیٹھن، مچھیں کوں تاڑ ݙتی ٻیٹھن سائیں۔ جیویں اڄ سردائی اینی زیادہ وکی ہووے، ایویں۔ ایویں سائیں، کوئی وجہ ہے صحیح؟ الحمدللہ۔ اڳے پچھے مچھاں لکیاں پیاں ہوندیاں۔ الحمدللہ، چنڳی۔ اڄ تیل لئی ٻیٹھو۔ تیل میں ذرا۔ ارے، تیل تے کوئی کام کھانی نہیں آ رہا۔ اڄ صرف سرما کھانی پاتی ٻیٹھا ہے نا؟ سرما ہی پا کے تو کلو۔ کجل پینا رہنے۔ نہ، سرما پینا رہنا، کجل پینا رہنا، کان کجل۔ سرما پینو کجلا۔ سرما سی، سرما پا۔ بھلا سر کجلا پے ہو تے کجلے والی سرکار ہے۔ کجل۔ بھلا ہر کوئی کوں آکھسی کجلے والی سرکار۔ نہ بنو۔ اٹھی ہݨ ڄلدے پیوں۔ میلہ ہے تے تیکوں پھروینا، نہ تاں ول تیکوں مٹھائی گھن ݙینا، مٹھائی کھاویں ملا، ہیں؟ ڄل، اٹھی، اٹھی۔ ہاں سائیں۔ آ ٻہہ۔ ٻہہ ولا ایویں وچ ونڄی پیا۔ ہوں کتا بھی شابی چا کے نہیں، دکان تے آ سبزی گھن، میں اینکوں میلہ پھروائی آواں۔ جے ہے ہیندے نصیب وچ ہے تے ول پھروینوں میلہ، نہ تے خالی ول ہوسوں ٻیا کیا۔ ایویں بنو، ٻہہ۔ ایسے ہݨ اساں موٹر سائیکل دے اُتے ٻہہ ڳئے تھے۔ اے بندہ ٻہوں غریب ہے۔ تے ݙٹھے وے نا، کھلدا ہسدا، اللہ ایندی عمر دراز فرماوے۔ تے ایہے جیہے لوکیں دی نا خدمت کیتا کرو، ایہے جیہے من موہݨے دے نال پیار ونڈیا کرو، ٹھیک ہے؟ تے ایہو کجھ ساݙے کن، زندگی دا کوئی پتہ کائنی، ہسدی وسدی زندگی گزارو۔ تے اساں ہݨ ویندے پئے تے اپݨے مین مقصد تے، جتھاں اینکوں ٹراوݨ پھراوݨ، ٹھیک ہے؟ اچھا جی، ہݨ ساݙی ویڈیو دے نال رہسو۔ اساں موٹر سائیکل کوں کک مریندے پئے ہیں تے میلے دی طرف ویندے پئے ہیں۔ اساں سئیں ہݨ اے دھریجہ اسلامی ڈیجیٹل کنڈا جیڑھا ٹپدے پئے سے۔ تے اساں ہݨ میر ہزار دو ویندے پئے ہیں۔ دعا کرو جو بندہ جیڑھا ویندا پئے میرے نال، ایندا مقصد پورا تھی ونڄے، یعنی میلہ کھڑا ہووے۔ امید کائنی جو میلہ کھڑا ہووے۔ اے بنو، نہ کھڑا ہو جو جلیبیاں گھن ݙیساں تیکوں، مٹھائی گھن ݙیساں۔ ٹھیک ہے؟ بھلا کھاویں ہے۔ کیا آہدا پیا میں بنو؟ زور دا کیا سی؟ کڈائی میں آکھیا چنڳی بھریندے۔ جیڑھا او جدوں پیتے تے، دیکھو میں آکھیا۔ نہیں، میر دا چنڳی نہیں، نہیں۔ پتہ نہیں۔ چلو، چلو۔ گانا آیا ودا گانا۔ آ تیکوں خیر کماواں۔ بھلا جانے آ تیکوں مال تے کماواں۔ ٹھیک ہے۔ اڳوں کیا آ ڳیا نا؟ اے نا، آ تیکوں کماواں۔ بھلا آ تے آخر وچ آ تیکوں میلہ پھرواواں۔ اے نا، یا میلہ تے کشا کائنی۔ ہݨ کیا کروں؟ میلہ مک ڳئی۔ تلے پھیرا لوائی آواں۔ اے سئیں میں ٻیٹھا نا۔ آہدے سئیں میکوں پھروا ݙیکھ، وچ کشا ہووے تے میں پھرواواں، ݙیکھو۔ آخر تھی ڳئی خالی۔ بنو، یار میݙا ٻیا کشا کائنی، مٹھائی تیکوں کھوینا، گھر ولا چئی ونڄیں کجھ۔ ٹھیک ہے؟ باقی وچ کشا کائنی لاتی، ساری ختم تھی ڳئی، سامان تیݙے سامݨے اے ݙیکھ، پٹی نہ پئے۔ اے ݙیکھ، اے ہر شے او اوکے تھیندی پئی ہے۔ او آہدے نی، اے زندگی رہ ڳئی تاں ولا اے میلے لڳسن، ٹھیک ہے نا؟ گانا میکوں پورا سورا آندے، میلے لڳدے رہسن نا، آہدے نا، اے ہر شے لݙی ڳئی بنو۔ پہلے توں میکوں آکھیا کائنی، اے سکے کھڑے نی، انہیں کوں ڄاݨدیں؟ ہیں؟ ہݨ اے ہر شے ختم تھی ڳئی۔ اے موت والا کھوہ تلے نہ آوی، ایہو۔ ایہو، ایہو۔ اے موت دا کھوہ تلے نہ آوی۔ اے او کھڑی۔ ایہو تے آ موٹر سائیکل۔ سرکدے زور دا۔ اوئے! کیا حال ہے مدنی بھرا؟ اے میݙا یار ہے۔ مٹھائی کھواوݨی ہے۔ چلو ٹھیک ہے۔ اے سادی مادی جیڑھی چیز پسند ہو، چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے کوئی سامان۔ ٹھیک ہے۔ ملسوں ملاقات ہے۔ او ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کیندے لے آواں ولا؟ اندازہ۔ اندازہ میں مال ڈھیر سارا وکے۔ پہلے 3 سال، 4 جن، 1 سال وکے، 20 سال وکے۔ او اللہ خیر کرے، اللہ رزق ݙیوݨ والا ہے۔ روزی ݙیوݨ والا۔ پریشان نہ تھی۔ پریشان۔ تے ٹھیک ہے بھلا، ہیں؟ ٹھیک ہے۔ تساں ونڄو۔ میں آکھی وینداں دکان دے تے۔ ہیں؟ دکان تے میں آکھی وینداں۔ ٹھیک ہے، میں ہݨ تیݙے پچھوں آندا پیاں۔ ٹھیک ہے۔ اچھا سئیں۔ ڄلدے پیوں، ڄلدے پیوں بابا۔ تے ہݨ تے اساں ڄلدے پیسے۔ یار کوں مٹھائی گھن ݙینے ہیں۔ اوئے ݙاڈھا، ݙاڈھا۔ جیڑھے بندہ ڈرائیور نال جیڑھا بیٹھا، اوہدا مسئلہ ہے۔ کیتی۔ او آکھیا بھلی میکوں تے نہیں گھن ڳیا۔ میݙے تسلے کیتے نہیں گھن آیا۔ بھئی بنو اے نہ آکھے، میکوں میلہ نہیں پھروایا۔ تو میکوں ہک وار پہلے آ گھندا نا، تے ہݨ اڄ آکھے، تے میں تے گزری چلا، ہݨ وار تے سڄے نہیں۔ انہیں میرا قصور ہے۔ دیکھو تو میں آکھے آ چلو۔ چلو، منہ مٹھا کرے لو۔ ٹھیک ہے؟ منہ مٹھا کر تے، بھلا گھر تے۔ ٹھیک ہے؟ ہاں، کئی جیڑھی پسند آوے تاں رس گلے ہووے، کھیر ہووے، جیڑھی چیز پسند لڳے، او ݙے ݙے، ہاں۔ مرحبا، سپر سویٹ تے اساں پہنچ ڳئے سے۔ تے ٻیٹ میر ہزار دا شہر ہے وے، جیڑھا تہاکوں نظر آندا پئے۔ تے چٹا عمیر آیا ودے وے۔ کیا حال ہے سردار صاحب، ٹھیک ہو؟ آؤ مٹھائی کھاسو۔ آؤ، چلو۔ السلام علیکم بھائی جان۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ منہ مٹھا کرا ساکوں، ہک پا ݙے چنڳا چنڳا۔ بھائی۔ آ یار، آ، آ، بھڄا۔ ہاں، بالکل، برفی ہووے، ٻیا کیا کھاسوں؟ ہاں، نہ، نہ، پتیسا نہ ݙے۔ ہاں، اور کیا؟ ایسی مٹھائی آندی پئی ہے۔ ہاں، بتا۔ بسم اللہ پڑھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، تیرا روح پورا ٹھیک ہے؟ گھن جا۔ میں کھاواں۔ ڳیا، ڳیا، ٹھیک ہے۔ طبیعت سیٹ ہے۔ جان ریڈی ہے نا، ریڈی کرنا۔ صحیح کائنی جی کوئی۔ میری سائیڈ کیا نہیں۔ یا بنو، یہ ہو گئے بوتل۔ بوتل پیݨی؟ بوتل ݙے یار۔ ݙو بوتل۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ نہیں، نہیں، کر دے، بس۔ وہ تے ہتھ نہ لے۔ چا ݙے، سڄے ہتھ نال، سڄے ہتھ نال۔ ہاں، شاباش۔ بوتل ایہا ہووے پی گھنوں۔ ہاں؟ ایہا ہووے پی۔ گلاس ݙیو یار۔ ہاں، بنو، جیڑھا مرضی آوے چا ݙے۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چاہے بوتل پیوݨی ہووے، آ ونڄے۔ پاء لا ہک ڈبہ بݨاؤ چا، ادھ کلو والا ڈبہ، ادھ کلو والا۔ بنو، تیرے واسطے ادھ کلو ڈبہ آ جا ݙے۔ جمع توں بچ۔ میرا ٻہوں ہے۔ ساجد گزار ہے اور بنو کوں۔ ٹھیک ہے نا صحیح؟ ٹھیک ہے ہݨ؟ معافی ݙیویں، ہیں؟ ڳنڈھ ݙے، ڳنڈھ ݙے۔ شاباش۔ جی میں ہݨ اپݨا وعدہ پورا کر ݙتا۔ ہݨ ایندی مرضی، پلے کھا ونڄے بھاویں جیڑھے۔ ٹھیک ہے؟ کر دو۔ چلو۔ چلو، ادھر کر۔ میں وعدہ کر کے آیا۔ نہیں، میلہ لڳا پیا ہویا تاں میلہ ݙیکھیساں۔ نہ لڳا پیا ہویا، ول تاں مجبوری۔ تیکوں مٹھائی ضرور کھویساں۔ تے کھا کے ݙیے تے ول ہݨ میری امی واسطے مٹھائی گھندے پئے ہیں، او میکوں آکھ کے میں سارا ملی۔ صحیح بھی ٹھیک ہے، معافی تے ݙینو۔ تے اوندے واسطے نہ ہݨ مٹھائی گھدے ویندے تے اے ول سارے ویندے اپݨی اماں کوں مٹھائی کھویسن۔ باقی انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاقات۔